کاٹھیاں ہن کانا، ٻل گھتیندے پئے سے۔ ڳوہے نال، او ڳوہے کٹھے کیتی ٻیٹھی ہاں۔ کوئی سر وغیرہ ہن، ایہے ہن۔ اے رڑھ ٻدھیندے رہنے ہیں کوندر نال۔ اے اوہا چوݨا ہے سے تے او ٻل گھتیندے پئے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ امی، اے لکڑی وچ سٹ چا اے آلی۔ اے ٹانڈے چا کے سٹ چا وچ۔ چٹا نہیں پیا تھیندا۔ ڳوہیاں نال کتھاں چٹا تھیندے؟ خیال کر، متاں ہتھ سڑیا ونڄے۔ گرمی ٻہوں زیادہ ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ تے اڄ ساݙی ولاگ دے نال جڑی رہوائے۔ تے ٻہوں سارے کمنٹ آئے پئے ہن، انہیں آکھیا بھئی اچھا ناں ہے پیا ساݙے ایندا چینل دا، ٻہوں اچھا ناں ہے پیا۔ تے انہیں دا ٻہوں ٻہوں شکریہ جنہیں ساکوں کمنٹ کیتے، ݙسے نے بھئی تہاݙا اچھا ناں ہے۔ تے ٻہوں ٻہوں انہاں دا اساں شکریہ ادا کرنے ہیں۔ تے ساݙی ویڈیو دے نال اڄ جڑے رہوائے۔ جیڑھے چینل تے، تے ساݙا ہک تہاݙے اڳوں التجا ہے کہ بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسو، ساݙی ویڈیو آسانی نال پہنچ ویسی۔ جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے تہاݙے ہک لائک کرݨ نال یا سبسکرائب کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن۔ تے مہربانی کیتی کرو، ساݙی ویڈیو پوری ݙٹھی کرو، ہوندی 6 منٹ دی ہے ساری، زیادہ کائنی ہوندی، ساݙا لمبا ولاگ تاں کائنی ہوندا۔ تے مہربانی کیتی کرو، سپورٹ کیتی کرو ساکوں، ٻہوں زیادہ شکریہ۔ ٻالیں میݙی، میں چٹنی کٹی ہے، روٹی شوٹی پکائی می، ٻالیں چٹنی نال ݙتی می، تے ہک بیڑا میݙا راندا پیا ہئی، تے او جیڑھا نا روٹی اوں کھاوݨی ہئی۔ اوں آکھیا میں چٹنی نال نہیں کھاندا، میں تنگ تھی ڳیا چٹنی نال کھا کھا کے۔ تے ولا او شاید میݙی ݙیراݨی سݨدی کھڑی ہئی، تے اوں ولا جیڑھا بھاڄی ݙیوا پٹھی ہے۔ چنبے سݙیندن، پنجے سݙیندن ککڑیں دے، اوہے پکئی پئن تے ولا ہک مونگری ݙیوا پٹھی نے تے او ٻالیں وغیرہ کھادی ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ کݙے وینا پئے؟ اچھا، ایہو کر، او ایہو کرݨے۔ صفائی۔ صفائی تے ایہو کر چا۔ تاں گرمی لڳی ٻیٹھی ہے، ٻیٹھے چھاں دے اُتے۔ اے ذرا نا لڑیاں اے کھڑیاں نی، اے انہاں کوں صاف کر گھن، کیونکہ قد ودھا ونڄن۔ ولا انہاں کوں پتریاں کوں بھکاویں نا، ولا روٹی شوٹی پکینے آئے توی دے اُتے۔ یا بندہ تنور سٹیندے یا سک ویندن جلدی۔ ادھر سجھ سامݨے ہے تے کھڑ میں کس تے ݙکھاواں۔ اے ݙیہدے پئے وے تساں، اے ڈھٹھے پئن، اے وزن دی وجہ کولوں۔ اے لڑیاں تھی ڳئن، زیادہ پترے تھی ڳئن، ایں وجہ کولوں اے تلے ڈھہہ ڳئن۔ میں گھر والے کوں آکھیا، میں کہ انہاں دی صفائی کر چھوڑ، اے اُتے لڳے ونڄن۔ اے سارا اے تک صاف کر گھنی ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ جیڑھے پترے ہن، اے ݙیہدے پئے وے، اے سارے کمے آسن، ٻال شال اچ گھت سڳدے ہیں تنور اچ ہی۔ اونویں توی تے بندہ کہیں ویلے پکیندے تے ولا توی دے وچ ہی اساں استعمال کر سڳدے ہیں ایکوں۔ نور، ٻاہر تھی ونڄ توں۔ تے اے جیڑھی جگہ ݙیہدے پئے وے، اتھاں سارے اساں رلائے ہن، اے سفید رلائے ہن تے اساں ولا کڈھے ہن انہاں کوں۔ اے اتنے اتنے موٹے ہن جیڑھا اساں کڈھے ہن۔ تے اوکوں تقریباً اساں پورا سال ٻالے، ویچے کائنی سے، ٻالیندے رہ ڳئے سے۔ اے او تک ہن، اݙو ݙو کھڑے ہوسن، تہاکوں نظردے پئے ہوسن، اݙو کھڑن، ہک اے کھڑے، ہک او کھڑے۔ اے ݙو کھڑے ہن تے اے چھوٹے ہن ملے۔ اساں انہاں کھڑن ݙتے۔ جیڑھے اتھاں ہن سارے اے تک ہن سفیدے، اے سارے اتھاں سفیدے ہن، اساں سارے منڈھوں کڈھیا سے تے ولا ٻالݨ کائنی، سارا استعمال اساں کریندے رہ ڳئے سے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ہوا ہی بند تھئی پئی، امی چوزا مر ویسی، اے مر ڳیا تاں اے چوزا ابو ایکوں رکھ چا، اے مویا ویسی۔ اگر اے مر پیا تاں ایندی ایویں آکھساں کوئی بد دعا کھا ویسی۔ ایکوں ڈھک رکھ میرا شیر، ونڄ۔ آکھیا میں کہ پاݨی سٹو چا ایندے اچ۔ اے تاں کتھیں پچھیا چا نرسری تے، اگر گھنن، نہ گھندن، گھنن کیویں نہ؟ اے وکدن، اتنا مہنگی وکدی اے۔ میں آپ، میں ݙو گھن آئی ہامی ٻوٹے کنوار ٻوٹی دے۔ اے ہوسن تقریباً، تہاکوں ݙکھینی آں، چھوٹے چھوٹے ہن، نکڑے نکڑے۔ تے اے فالسہ ہے۔ اردو ایلوویرا سݙیندن۔ تے اے فالسہ ہے۔ کیڑھا ایہو؟ ہاں۔ اے فالسہ کتھاں ہے؟ اللہ دی بندی، فالسہ ہے۔ ایہو؟ ہاں۔ سچی؟ ہاں۔ میکوں شتوت لڳدا پیا ہئی، میکوں شتوت ہے۔ اے فالسہ ٻوٹے۔ اچھا، اے میں چھوٹے ݙو ٻوٹے گھن کے آئی ہامی، میں اے محنت کیتی ہے، اتھاں ایہے رلائے ہن، ایݙے ݙیہدے پئے ہو ݙو۔ انہیں ٻچے ڄائن، ولا میں ایݙے ایݙے استعمال کر کے ایݙے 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 لائن، ول اے ٻہوں سارے ڄما ہن، ول اݙو رلائن، او ہی ٻہوں سارے ایویں آ کے ڄم ہن۔ تے پاݨی اساں جݙݨ آنے آں، ول پاݨی سٹینے آں ایکوں، نہ تاں اے شیدیاں ایویں پیاں رہندن۔ اے شتوت اے ہے۔ اے پروں شتوت کھڑے تھیا۔ اے سوگی میں نہیں تھی۔ پٹ ساݙے کوں وچ رلا ݙے۔ اے جیڑھے اے کھڑن تاں انہیں کوں چھانگ نے ݙے کے ݙٹھے وی۔ اے تک کھڑن تاں اے جتنا ایکوں چھنگیندا اساں نکلدے ویسن اتے۔ نہ تاں اتوں آ ویسی ایندی منڈ درختیں دی، اے کھڑدے کھڑ ویسن۔ نہ بھن۔ ایویں۔ اے مکان دا ڈھویندن ساݙے، ساکوں اے ݙیندن۔ درخت ݙیندن ساکوں۔ بس، سچ کوئی تاں ایہو کریسی، دعا کریسن۔ سرکار تاں کریسی۔ چھوٹے چھوٹے رلائے سے۔ او ڄاݨے۔ وݙے تھی آسن۔ کتے دی بچی ہے، جیڑھی پونگڑی کپ سکے۔ ابو، او نہ بھن۔ او تو نہ۔ امی، توں نہ بھن، توں نہ بھن، توں نہ بھن۔ اے نہ ہووے سفیدا ٹوٹا ونڄے۔ کنا نہیں پیا تیکوں؟ بس ہݨ پرلے سفیدے کوں صاف کر۔ میرے بھرا ایں، اوں ہیں، فلانے ڈھینگے۔ لکھ پتی ہن۔ اللہ میں تاں رلدا ودا، اوکوں چوکھا شرم ہے۔ کوئی لکھ پتی کوئی کائنی، او لکھ پتی چوکھا شرم ہے، ہاں بھئی، بھݨویا تے بھیݨ رلدا ودن۔ اساں ہک پیسے ݙیوں چا، تعاون کروں چا۔ زمین دی کون کہیں کوں ݙیندے، میکوں تعاون، میکوں ݙسا۔ چلو جیڑھا پھردن او ݙیندن شدے۔ او ݙیندے ہن۔ اچھا، سفیدا تاں صاف کر پروں۔ ہاں، بھرا تیرا گلہ کتھی نہ پے، نہ کپ کی نہیں۔ ہاں، بھرا دا گلہ نہ ایہو کریسی۔ اے ہر کہیں دے اپݨے ٻال ہن، ہر کوئی غریب ہے، مہنگائی اتنا ہے، ہر کوئی زیادہ۔ مݙی تاں ترے سی۔ مݙی کیندے کولوں ترے ہوندی ہے؟ بھرا تیرے کولوں۔ مݙی نا، مݙی ترے ہوندی ہے۔ ہاں۔ ہر کہیں دے اپݨے نکے نکے ٻال ہن، ہر کوئی اپݨی ایج پوری ہے۔ نکے نکے، اے کہیں دے ٻال ہن، سمجھن دے، اے تاں ہوندن۔ میں کرے فرق اساں اپݨی محنت کریندے پئے سے، اللہ اجر ݙیسی۔ ساکوں کہیں دی شے دی ضرورت نہیں۔ کاوڑیا کھڑے۔ ݙاڈھا کاوڑیا کھڑے میرے بھراویں دے اتے۔ اڄ نکے نکے ہر کہیں دے ٻال ہن پئے۔ او وعلیکم السلام، وعلیکم السلام، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہی وے؟ اللہ شکر۔ کتھوں آئے؟ کم توں۔ نظر کائنی میں آیا۔ ہݨ کم توں آئے۔ اچھا، کم کیڑھا کرݨا پئے؟ اے تاں پنڈی۔ چلو چنڳا ہے، صحیح ہے، صحیح ہے، محنت کرو، محنت کریسو سفل تھیسو، اگر محنت نہ کریسو سفل کݙوں تھیسو؟ محنت کیتی ہو میرا پتر۔ تے ساری ویڈیو دے نال جڑیا رہوائے۔ شام the time تھی ڳئے، پرندے وی اپݨے اپݨے گھر ویندے پن، ولے ویندن تے اساں تہاݙے کولوں ہݨ اجازت گھندے ہیں۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ لائک تے سبسکرائب ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔ میں گھر دے کوئی کم کرݨے ہن، کوئی چاہ شاہ ٻالیں دی بݨاوݨی ہے، بݨا گھناں۔ تے اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ اللہ حافظ۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے سڄݨیں تک نہ پہنچے۔